بھرا، میں شام پئی ویندی ہاں۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل مظلوم بھرا، میں شام پئی ویندی ہاں۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل مظلوم بھرا، میں شام پئی ویندی ہاں۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل مظلوم بھرا۔ تیݙی مقتل گاہ دے وچ، تیݙی مقتل گاہ دے وچ، بن برقعے آ ڳئی ہاں۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل مظلوم بھرا، میں شام پئی ویندی ہاں۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل مظلوم بھرا۔ تیݙی مقتل گاہ دے وچ، تیݙی مقتل گاہ دے وچ، بن برقعے آ ڳئی ہاں۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل۔ آئی رسیاں پا کے او ملݨ بھرا کوں، جݙاں یثرب دی شہزادی ٻہوں دیر توڑی حیران کھڑی رہی، ݙٹھی دھپ تے لاش بھرا دی۔ بی بی آہدی اے اساں موت ڄما ریہاں، او کنج ونڄݨے، ساکوں ݙسے ہا دین دا ہادی، ساݙے پور وچوں کوئی ݙسدی ہئی وو، مستور ٹرݨ دے ݙا دی۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل مظلوم بھرا، میں شام پئی ویندی ہاں۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل مظلوم بھرا۔ میکوں اپݨی اسیری دا ارمان نہیں ویرݨ۔ میکوں اپݨی اسیری دا ارمان نہیں ویرݨ۔ ہے درد جو بھر ڄائیاں۔ ہے درد جو بھر ڄائیاں۔ تھی ناحق قید ڳئیاں۔ اٹھی مل مظلوم بھرا، اٹھی مل مظلوم بھرا۔ آ نندر ڳئی ہئی وو اساں اڄڑ ڳئے ہیں۔ اتھ آݨ کیندے رے لائنی، اٹھی ݙیکھ تاں سہی تیݙیاں بھیݨیں دے وو، ہتھ الٹے شمیر ٻدھے نی۔ وو جنج چڑھ پئی تیݙے وو اکبر دی، اٹھ شام دو ویندے پئے نی، جیندا فلک تے شمس حجاب کیتا وو، اوندے سر تے چادر کوئے نی۔ برائے خوشنودی محمد و آل محمد بلند صلوات۔ سدا وسدے رہو۔ سائݨ تہاݙا ٹرایا قبول و مقبول فرمائے۔ میݙی سائݨ تہاکوں ہک ہک قدم تے لکھاں اجر عطا فرمائے۔ عزادار ٻیٹھے ہو، ماتمی، مکاݨی، بزرگ، دعا ہے میݙی سائݨ تہاکوں او جا ݙکھاوے، جتھ ݙیہدی رہی ہے، بھرا کسدا رہیا ہے۔ بسم اللہ، میں نوکر، میں لکھ دفعہ آکھاں۔ میݙی سائݨ تہاکوں او جا ݙکھاوے، جتھ ݙیہدی رہی ہے، بھرا کسدا رہیا ہے۔ میں نوکر، جیندی آس تے وطن توں ٹری ہئی۔ علماں آلے دے مرید ٻیٹھے ہو۔ شہنشاہ وفا دے علم سامݨے ہن۔ جوان کافی تعداد وچ میرے سامݨے ٻیٹھے ہو۔ میں آکھیا جیندی آس تے امیر کائنات دی پاک دھیاں وطن توں ٹرین، اوندا ویݨ سݨینداں۔ غازی جھئیں لجپال بھرا دے ٹرݨ دے بعد میݙیاں سئیݨیں ٻن وچ کیڑھے ویݨ کریندیاں۔ بھیݨ دا سہارا ہیں سلطان بنی ہاشم، بھیݨ دا سہارا ہیں سلطان بنی ہاشم۔ بھیݨ دا سہارا ہیں۔ بسم اللہ۔ سلطان بنی ہاشم، بھیݨ دا سہارا ہیں سلطان بنی ہاشم۔ ہے بھیݨ دا سہارا ہیں سلطان بنی ہاشم۔ کیڑھے ویݨ کریندیاں ہن میݙیاں سئیݨیں؟ سلطان بنی ہاشم۔ اڄ پردے بچاویں ہا، اڄ پردے بچاویں ہا، نگران بنی ہاشم۔ بھیݨ دا سہارا ہیں سلطان بنی ہاشم۔ وہ سلطان وفا دی دنیا دا، میݙا ویر سخی عباس دارین دے وچ، بھلا تیں وانگوں ساݙا کیڑھا قدر شناس۔ بی بی آہدی اے حیران ہاں میں، تیکوں چن ویرݨو کیویں ٹوراں موت دے پاسے۔ وہ تیں ٹر ونڄݨا ہے، اساں رل ونڄݨا ہے، وہ تھی جنگلاں وچ بے آس۔ تیں رل ونڄݨا ہے، وہ تیں ٹر ونڄݨا ہے، وہ اساں رل ونڄݨا ہے۔ تھی جنگلاں وچ بے آس، حیران میں۔ سئیݨ تہاݙی مکاݨ قبول فرمائے۔ جیڑھے رو پئے ہو، ویݨ تے توجہ، مولا غازی دی شہادت دا ویݨ پیا پڑھداں۔ آہدا پیاں لتھا جھل کے گرز، پیشانی تے وہ جھک جلیا علم نشان۔ عباس دی سیݨ نے او ویلے وہ کیتا قیامت خیز اعلان۔ بی بی آہدی اے وہ میں کوئی نہیں ضامن تہاݙے پردیاں دی، وہ ہݨ ہر کوئی خود نگران۔ او میں کوئی نہیں ضامن، میں کوئی نہیں ضامن تہاݙے پردیاں دی، وہ ہݨ ہر کوئی خود نگران۔ او میݙا لہہ ڳئے برقع ہے وہ زین توں، میݙی قید دا ہݨ امکان۔ تئیں تے پیادہ لڳی ضرب عباس کوں، ہے او مقتل وچوں ڈھل بخت ڳیا شرفا دا۔ مک آس ڳئی کل تسیاں دی وہ، جھݨیا خاک تے چن ݙکھیا دا۔ جݙاں غازی جھݨیا وہ، ہے وہ شمر کمینہ رہیا فوج اپݨی کوں آہدا، کیڑھی ڳل کوئی فکر نہیں، ہݨ سوکھا لہسی اتے برقع عون دی ماں دا۔ عزادارو، سیݨ دی چادر لٹ کے ظالم اپݨے خیمے آلے پاسے نہیں ڳیا۔ ایندی فوج دا جرنیل اے، ݙیکھ کے آہدے شمر، علی دیاں دھیاں کوں جتنا لٹݨا ہاوی لٹ گھدئی، ہݨ کن ویندیں؟ شمر آہدے اوندی لاش تے وینداں۔ او جیندے بازواں تے ہئی بھیݨ بھرا کوں ناز اے، او جیڑھا سہہ نہ سڳدا بھیݨیں دی کوئی غیر سݨے آواز۔ بھیݨیں دا سہارا ہے سلطان بنی ہاشم، بھیݨیں دا سہارا ہے سلطان بنی ہاشم۔ ہے تیݙی آس تے آیاں ہیں اساں چھوڑ وطن ویرݨ۔ تیݙی آس تے آیاں ہیں اساں چھوڑ وطن ویرݨ۔ کیوں جو ہے وفا دا توں، کیوں جو ہے وفا دا توں اسمان بنی ہاشم۔ بھیݨیں دا سہارا ہے سلطان بنی ہاشم، بھیݨیں دا سہارا ہے سلطان بنی ہاشم۔ غازی مولا دے ٹرݨ دے بعد میݙیاں سئیݨیں ویݨ کیڑھے کریندیاں ہن، توجہ نیاز مولا۔ سلطان بنی ہاشم۔ ہے توں جو نہ ریہوں سردی چادر وی لٹیندی رہی۔ توں جو نہ ریہوں سردی چادر وی لٹیندی رہی۔ ہݨ شام ونڄݨ دا ہے۔ ہݨ شام ونڄݨ دا ہے۔ امکان بنی ہاشم۔ بھیݨیں دا سہارا ہے سلطان بنی ہاشم، بھیݨیں دا سہارا ہے سلطان بنی ہاشم۔ اوندا ویݨ سݨے نا، جیڑھا مولا امام حسین علیہ السلام دی فوج دا آخری سپاہی، 6 مہینے دا صغیر علی اصغر، اڄ وی جیندی امڑی ٻچڑے دی مکاݨ جھلݨ دھپ تے آ ٻہندی۔ سدا وسدے رہو جنہاں ہائے کیتی ہے۔ جیڑھے بے اولاد عزادار ٻیٹھے ہو، میݙی سائݨ کرم فرماوے۔ بالخصوص چھوٹی اولاد والے جیڑھے ٻیٹھے ہو، تساں رل کے سائݨ کوں مکاݨ ݙیسو، وکھرا ویݨ پیا سݨینداں۔ شہزادہ علی اصغر دی پاک امڑی ایہو جیہاں ݙکھا منظر ݙٹھا ہے، جیکوں میݙیاں ماواں زیادہ محسوس کریسن۔ بے شک ہر عزادار دی ہائے نکل ویسی، او کیڑھا ݙکھا منظر ہے جیڑھا شہزادے دی امڑی ݙٹھا ہے۔ نیاز مولا توجہ، جیڑھے چھوٹی اولاد والے ٻیٹھے ہو۔ خدا ڄاݨے کیویں نیزے تے اصغر ماء ݙٹھا ہوسی۔ خدا۔ بسم اللہ۔ میں نوکر سائݨ تہاݙی مکاݨ قبول، میں لکھ دفعہ۔ ہائے خدا ڄاݨے کیویں نیزے تے اصغر ماء ݙٹھا ہوسی۔ خدا ڄاݨے کیویں نیزے تے اصغر ماء ݙٹھا ہوسی۔ یقیناً ہتھ تاں اڄڑی دا۔ یقیناً ہتھ تاں اڄڑی دا۔ ہائے جگر تے آ ڳیا ہوسی، خدا ڄاݨے۔ یقیناً ہتھ تاں اڄڑی دا۔ یقیناً ہتھ تاں اڄڑی دا۔ ہائے جگر تے آ ڳیا ہوسی۔ خدا ڄاݨے کیویں نیزے تے اصغر ماء ݙٹھا ہوسی۔ جیڑھی آہدی بے داغ نگینہ وو عصمت دا، تیکوں میں محفوظ رکھیندی۔ ہوندا وطن اگر، ہوندی پیو دی شاہی تیݙے سہارے نال۔ بی بی آہدی ہے توں جوان تھیندوں، او میݙا چوٹیاں والا، تیݙیاں زلفاں ٻہہ سنوریندی۔ ہائے کوئی لڳ ڳئی نظر سقیفے دی، پئیاں کھیر دا حق بخشیندی۔ ڄاݨے کیویں نیزے تے اصغر ماں ݙٹھا ہوسی، خدا ڄاݨے کیویں نیزے تے اصغر ماں ݙٹھا ہوسی۔ ذبح تاں تساں کیتا، توڑے لاشا ولا ݙیوو۔ ذبح تاں تساں کیتا، توڑے لاشا ولا ݙیوو۔ ݙتا نہ قاتلاں پر۔ ݙتا نہ قاتلاں پر۔ ہائے جنازہ ماں منگیا ہوسی، خدا ڄاݨے کیویں نیزے تے اصغر ماں ݙٹھا ہوسی۔ نگاہ ٻچڑے دے سر تے رکھ، اوں پاسے ٹردی رہی ہوسی۔ نگاہ ٻچڑے دے سر تے رکھ، اوں پاسے ٹردی رہی ہوسی۔ سینہ تے چا کے سر قاتل۔ سینہ تے چا کے سر قاتل۔ جیڑھے پاسے ٹریا ہوسی۔ خدا ڄاݨے کیویں نیزے تے اصغر ماں ݙٹھا۔ جیڑھے ویݨ واسطے میں نوحے دی ابتدا کیتی، ݙکھا ویݨ، میں ہک منظر ہے، نیاز مولا جیڑھے چھوٹی اولاد آلے ٻیٹھے ہو عزادار، ویݨ تے توجہ۔ جیندے کیتے فقط ہک گھٹ کسکدی رہی، او کس ڳیا ہے۔ رنی تاں ہوسی بعد اصغر، رنی تاں ہوسی بعد اصغر، جݙاں پاݨی ملیا ہوسی۔ خدا ڄاݨے کیویں نیزے تے اصغر ماں ݙٹھا ہوسی۔ جتھ شہزادہ علی اصغر دی مکاݨ ہووے، شہزادے دا ویݨ پڑھیا ونڄے، اتھاں اوندی 4 سالاں دی ضعیفہ بھیݨ دا ضرور ذکر ہوندا ہے۔ دل چاہندا ہے تہاکوں اوں سیݨ دے ویݨ سݨاواں، جیندا سن تھوڑا ہا، ݙکھ ڈھیر ہن۔ عزادارو، جیندا سن 4 سال ہا تے سر دے وال سفید ہو ڳئے ہن۔ جئیں جئیں ہائے نی کیتی اوں سیݨ دے ویݨ، جیکوں کربلا توں شام تئیں شمر تماچے مریندا رہے۔ جیڑھی رو رو کے آہدی ہئی، بابا دھی جنگلاں اچ رل ڳئی ہئی۔ اپݨے حصے دا پاݨی بھرا سجاد دیاں گرم زنجیراں تے پا کے آہدی ہئی، سجاد بھرا شمر کوں آکھ میکوں منہ تے نہ مارے۔ شام دے زندان اچ مظلوم بابے دا سر ملیس، پتھراں دا تکیہ بݨا کے مظلوم بابے دے سر کوں ہاں تے سما کے میݙی سیݨ شام دے زندان اچ ویݨ کیڑھا کیتا ہے۔ ماں پتھراں دا تکیہ بݨایا، پھپھیاں تیݙا ذکر سݨایا۔ سال دی جاڳی تھک جو پئیاں، بابا میں آخر سمدی پئیاں۔ ماں پتھراں دا تکیہ بݨایا، پھپھیاں تیݙا ذکر سݨایا۔ بسم اللہ، بسم اللہ۔ سال دی جاڳی تھک جو پئیاں، بابا میں آخر سمدی پئیاں۔ رووݨ دی تاں ایہا ڳالھ ہے، سال دی جاڳی تھک جو پئیاں۔ میݙی سیݨ جو سال جاڳدی رہ ڳئی ہے، کہیں نہیں سمݨ ݙتا۔ جتھ سمدی ہئی مظلوم بابے دے قاتل جھݨکاں نال۔ سال دی جاڳی ہے تھک جو پئیاں، بابا میں آخر سمدی۔ بابا نندر ایہو جھئی آئی اے، بابا اکھیاں نوٹیندیاں ویندن۔ بابا ہݨ سڄݨاں دیاں شکلاں اکھیاں توں بابا ساتھ نکھڑدے، وو بابا منظر ٻجھدے۔ ہائے ایویں لڳدے ویر دا چہرہ آخری واری ݙیہدی پئی آں۔ ماء پتھراں دا تکیہ بݨایا۔ میݙی سیݨ، مظلوم بابے کوں غربت دا ایہو جیہاں حال ݙتے، شام دیاں دیواراں ہل ڳئیاں۔ پھپھیاں ماواں پتھراں نال ماتم کیتن۔ سیݨ، مظلوم بابے کوں کیڑھا حال ݙتے؟ بی بی آہدی اے، بابا غربت شامل حالے، وو بابا امڑی دھووے نہیں والے۔ پھپھیاں کفن پوایا کوئی نہیں، ویر وی چایا رسیاں نالے۔ بابا توڑے کھٹ ڳئے ساہ، نہیں ہویا میݙیاں قیداں رہا۔ ہے غربت ݙیکھ میں دنیا توں قیدݨ تھی کے ٹردی پئی آں۔ ماء پتھراں دا تکیہ بݨایا، پھپھیاں تیݙا ذکر سݨایا۔ سال دی جاڳی تھک جو پئی آں، بابا میں آخر سمدی پئی آں۔ آخری ویݨ۔ میݙی سیݨ جو ویݨ کریندی رہی ہے، مظلوم بابے کوئی جواب ݙتا یا کوئی نہ؟ سید آہدے معصومہ، میݙی سال دی تھکی ہوئی دھی، کوئی شام دے بازار دا حال سݨاویں ہا۔ اوں ویلے معصومہ سیݨ مظلوم بابے دے پاسے ݙیکھ کے کیڑھا ویݨ کیتا ہے؟ بی بی آہدی ہے، بابا اجڑیاں پھپھیاں وانگوں میݙے ڳل وی رسیاں رہیاں۔ بابا امڑی وانگوں میں وی پتھراں دے وچ ٹردی رہی ہاں۔ اوویں ڳل وچ رسیاں ہے، اوویں تن تے زخم سجا کے، پور دے حال سݨاوݨ کیتے بابا تیݙو آندی پئی۔ بی بی آہدی ہے، دھی رل ڳئی ہے وچ جنگلاں دے، وو عصمت دا پاک نگینہ۔ میکوں چھوٹی قیدݨ آہدن، بابا میݙا بھل ڳئی نام معصومہ۔ وو میکوں مٹیاں تے او نہیں نندر آندی، ودی لبھدی آں تیݙا سینہ ہے۔ جیڑھے عید دے ݙینہہ در پائے ہم، او لٹ ڳیا شمیر۔